تمام قسمن جون تعريفون الله رب العالمين جي حق ۾، جيڪو پالڻهار، علام الغيوب، ستار العيوب، غفار الذنوب، ارحم الراحمين آهي. ڪل ڪائنات جو خالق، مالڪ، ڌڻي، پالڻهار آهي. صلوة و سلام مڙني رسول مٿي، نبيء مٿي، خاص آخري نبي محمد عربي صلي الله عليه واٰله وسلم مٿي. ايمان جا ڇھ جز آهن. ايتري ڇھ ڀاڳ ڀيرا ٿيندا ايمان ڪمپليٽ ٿيندو. انهي ڇهين مان هڪڙو ڀاڳ آهي آسماني ڪتابين تي ايمان. آسماني ڪتاب چار مشهور آهن، تنهن سواء ٻيا آسماني صحيفا گهڻا دنيا ۾ نازل ٿيا، پر انهن جو هن ٽاڻي ڪوئي وجود ناهي. چار مشهور ڪتاب، حضرت موسيٰ عليه السلام تي ڪتاب نازل ٿيو، دائود عليه السلام تي ڪتاب نازل ٿيو، عيسيٰ عليه السلام تي نازل ٿيو ۽ آخري نبي محمد عربي صلي الله عليه وسلم مٿي. زبور مشهور ڪتاب آهي، پر هن جو وجود هن ٽاڻي دنيا ۾ اوڇو ملي ٿو، نالو مشهور آهي. احڪامات ڪن زبان ۾ جئين ڪرو ۽ ڪيئن خبر ناهي. پر الله جي توحيد هئي ان ۾ ڪيئن شڪ ناهي. حضرت دائود عليه السلام کي مليو زبور. توريت يا تورات ۽ ٻيو آهي انجيل مشهور انجيل. اڇا هن ٽاڻي دنيا ۾ بائبل بائبل هلي ته دنيا ۾ وڏي هڪڙي قوم آهي عيسائي. بائبل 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 ايج انجيل رهيو. تورات يا توريت موسيٰ عليه السلام کي مليو، مڃي وارا يهودي. زبور، انجيل، تورات تري ڪتاب منسوخ ٿي چڪا آهن. ايمان لازم هي، جي الله جا ڪتاب هئا، برحق هئا، اني الله تعاليٰ پنهنجي نبيء تي نازل ڪئين، پر هو شريعت پوري منسوخ ٿي چڪي آهي. آخري ڪتاب قرآن مجيد آهي، جيڪو انهي مڙني ڪتابن جو ناسخ آهي. قرآن جو نزول تنهن پٺيان موندليون شريعتون منسوخ ٿي ويون، پڻ انهي جي هڪڙي توحيد باقي رهندي، جي الله جي توحيد موندلي شريعت ۾ هئي، هن شريعت ۾ پڻ رهي، باقي احڪامات آڳڙ پاڇڙ ٿي ويا. چار ڪتاب ٿيا قرآن مجيد سين، انهي مڙئي مٿي ايمان لازم، جي هي الله جو فرمان آهي، الله تعالي انبياء عليه السلام مٿي نازل ڪئين. اڇا هي ته ايمان رهيو، پر جيڪڏهن انهي جو انڪار ڪري ۾ اچي ته موندلي ڪتابن جو انڪار ڪري ۾ اچي تان هي انسان اسلام کان ٻاهر نڪري وڃي ٿو. آخري ڪتاب جو انڪار ڪري يا ڪتاب جي ڪنهن آيت جو، سور جو، ڪنهن سيپاري جو، ڪنهن پڻ حڪم جو انڪار ڪري ته هي اسلام جي پڙ مان ٻاهر نڪري وڃي ٿو يعني دائري اسلام مان خارج. قرآن مجيد قيامت سوڌيء برقرار ۽ محفوظ ڪتاب. گهڻا دور قرآن مجيد مٿي آيا اني نه جاني الله بهتر ڄاڻي ٿو آئنده قرآن سي ڪرو سلوڪ ٿئي پر قيامت سوڌي اي ڪتاب محفوظ رهندو. ڪئي صديون گذري چڪيون آهن پر قرآن پورو ۽ پورو محفوظ پيو آهي. لکون انسان اهڙا پڻ آهن جنهن جي دل ۾ اي قرآن ياد آهي. هي قرآن جو معجزو ته قرآن مجيد الله جو اهو ڪتاب آهي جنهن مٿي ايمان لازم آهي ان ڪير ايمان نٿو گني اچي ته ايمان ان جو آهي نه. قرآن آهي ڪرو، ڪري لاء الله نازل ڪئي، ان مان پان کي ڪرو لاڀ ڪرو فائدو. ذالک الڪتاب لا ريب فيه، قرآن اهو ڪتاب آهي جنهن ۾ ڪنهن قسم جو ڪيئن شڪ ناهي. ائين نه جي قرآن مجيد جو ڪو حڪم پان اڳي نه سو نويسر سڻو. تر ڪن ٻٽا ڪيون، چيو هي ته اسان اڳي سوئي ناهي، ائين ناهي نه هيئن. ڀئي تون نويسر سڻين ٿو ته اڳي سوئي ناهي. ان حڪم ائين جئي چي نه ائين ته هڙائو پيا. هيو نقصان ئي جئي. لا ريب في، ايمان ڳني اچو ان ايمان اهڙو کپي جي الله جي ڪلام ۾ ڪنهن قسم جو ڪيئي شڪ ناهي. الله جي طرفان نازل ٿيو آهي ان برحق آهي ايمان. هدًا للمتقين، متقين لاء هدايت آهي. قرآن مجيد. اڇا ته پاڻ هي چئي سگهون ٿا جي ڪرو هي متقين جو حق آهي ٻيا ان لاء ڪري ڪيئن فائدو ناهي؟ مڙئي ساري انسانيت لاء فائدو آهي. هدًا للناس. هدًا پوري انسانيت لاء ڪري، انسانيت ۾ مڙئي ڌرم ۽ مڙئي قومون اچي وڃن ٿا. مڙئي انسانن لاء جيڪڏهن هدايت ته هي قرآن آهي. هذا بلاغ للناس الله فرمائي ٿو ته هي منهنجو هڪڙو اهڙو سنديش آهي، اهڙو پيغام آهي جيڪو انسانن تي پڄائي ۾ اچي. ان ۾ طاقت آهي، گهڻي طاقت آهي قرآن مجيد ۾. پاڻ جراڪ منجهون تاري قرآن جي سونهن تي جهوم ڪيون ٿا پر ان ۾ آهي طاقت، پاور آهي قرآن مجيد ۾. الله فرمائي ٿو، انا عرضنا الامانة علي السماوات والارض والجبال فابين ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا. الله هڪڙي اهڙي مثال ڏني. جي مون قرآن پيش ڪيو آسمان تي، آسمان ڪيترا بلند ۽ ان ڪيترا مضبوط ۽ مون پيش ڪيو اي آسمان ۽ قرآن کڻي سگهندا؟ انهي چيو اسان وٽ اي بار ڪين کڄندو. علي السماوات والارض هيء زمين ڪيترو بار جهلي ويٺي آهي. قيامت سوڌي هن کي بار جهلڻو ڪيترو؟ براهه راست زمين چئي مون وٽان قرآن جو بار ڪين کڄندو. والجبال ان جبال پهاڙ هماليا جهڙا مضبوط انهي پڻ چيو اسان وٽان بار قرآن جو ڪين کڄندو. وحملها الانسان ان اي قرآن مجيد انسان کنئين ظلوما جهولا انسان بيشڪ ظلوما ئي ظالم جا بنيو آهي جهولن جي حالت مان بنيو آهي يعني زيادتي وارو آهي ان بي سڌو آهي انسان. آيت ۾ الله فرمائي امانت. هي امانت قرآن آهي. قرآن کي الله امانت چئي، قرآن کي الله شفا چئي، قرآن کي الله هدايت چئي. شفا آهي قرآن. قرآن آهي شفا آهي. قرآن آهي هدايت آهي. قرآن آهي الله جو پيغام آهي. اني قرآن امانت. هنٽاڻي واٽس ايپ تي پيغام اچن ٿا پاڻ جهوم ڪري واچيون ٿا. پاڻ کي اهڙو هو جو جلدي واٽس ايپ تي ميسيج آيو جلدي واچيون جلدي واچيون جلدي واچيون. اڇا هي الله جو پيغام آسمان تي آيو آهي پاڻ ڏانهن آيو آهي. پاڻ اهڙي ڪو اتاوڙ ڪئي ڪڏهن جي ٿورو کن ئي واچي گنو پڙهون. جي قرآن مجيد جي تلاوت ڪئي قرآن پڙهياسون ته قرآن پڙهي واري جي ڪمي ناهي. امت مسلمه جي اندر هر گام تنهن جي اندر قرآن پڙهي وارا ملندا. صرف گام نه بلڪه پنهنجا هي جيڪو پڇم جا گهر رهيا هر گهر جي اندر الله جي فضل و ڪرم سين قرآن جي تلاوت وارا انسان موجود آهن. ڪنهن ۾ هڪڙو ڪنهن ۾ ٻه ڪنهن ۾ وڌاري الا ماشاء الله اموڪ اهڙا گهر هوندا ته محروم ٿي سگهن ٿا پر انهن جا ٻچا ضرور قرآن وارا بنندا ان ۾ ڪيئن شڪ ناهي. پاڻ ايتري سنکيا ۾ قرآن پڙهي چڪا آهيون، پاڻ مٿي استادين محنت ڪيو، انٽاڻي مائترين محنت ڪيو، ڪرو قرآن جو حق ادا ڪيو، هاڻي ڀلي وڃو ٿا جي سورة ياسين ڪن سيپاري ۾ آهي. ڪارڻ ڪي پاڻ تعلق توڙي ڇڏيو، قرآن سين تعلق نه ٽٽو کپي. هڪڙو جي دنيا جو ڪتاب آهي، جي پڙهي سي ثواب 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 نيڪيون. هڪڙو ڪتاب آهي. ٻيا گهڻا ٻڌا ڌارمڪ گرنٿ ۽ ڪتاب ۽ پوٿيون ۽ پڻ پڙهي ۾ ثواب قرآن. ڪيئن؟ آپ صلي الله عليه وسلم فرمايو، حرف تي نيڪي آن کي جڙندي. اهي نيڪي ڏوهه نيڪيون ته رهيون پڻ وڌاري پڻ ٿي سگهين ٿيون. حرف جي آپ صلي الله عليه وسلم سمجهايو ته الف لام ميم، الف النگ هي، لام النگ هي، ميم النگ هي، اي ترهه ڪير پڙهي ٿو ته 30 نيڪيون ٿيون. تنهن سواء ان جو اخلاص هوندو ئي نيڪيون وڌنديون. قرآن تنهن جي تلاوت، قرآن پڙهڻو، قرآن پاڙهڻو، تنهن جي باري ۾ آپ صلي الله عليه وسلم فرمايو، خيرڪم من تعلم القرآن وعلمه، ٻي حديث ۾ آوي اي لفظ موجود اهي، افضلڪم خيرڪم، آنجو ڀلي مان ڀلو اهو انسان آهي جيڪو قرآن پڙهي ٿو نه قرآن پاڙهي ٿو. قرآن پڙهڻ ۽ پاڙهڻ دنيا جو خاصي مان خاصو انسان پنهنجو لقب آپ صلي الله عليه وسلم ڏنو. حالانڪه نيڪي نيڪي آهي. حج ڀلو ڪم آهي، عمرو ڀلو ڪم آهي، تهجد اونچو ڪم آهي، نمازون، زڪواتون، صدقات ۽ وڙهيلن کي سرچائڻ، ٻيا گهڻا ڪم دنيا ۾ ڀلا آهن، پر جيترا ڀلا ڪم رهيا، انهي مان افضل ۽ اونچو ڪم آيو ته قرآن مجيد جي تلاوت کي مليو هي ايوارڊ. خيرڪم، آن جو ڀلو ۽ افضل اهو آهي جو قرآن پڙهي ٿو نه پاڙهي ٿو. پنهنجي ماحول ۽ معاشري ۾ ويچارا ٻچلا قرآن پڙهين ٿا، صبح جو منهن ڌوئين ڪه نه ڌوئين، انهي کي ٺيلها ڏئي، مائتر هڪلون ڏئي، ڌرپ وجهي، مدرسي ۾ ڦڳائي ڇڏيئين، پوء پڙهي ٿو نه ٿو پڙهي، ان کي ڍوائي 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 استاد ڪيئي ورهين پٺيان قرآن پاڙهي، ايڏي محنت ڪري، پوء ٻچو ڄر نڪري وڃي مدرسي مان، تير نه ڪو تلاوت نه ڪو قرآن کولي، پوء ٿوري ٽائيم ۾ ان کي وسري وڃي. ڪيتري محنت مٿان پاڻي پان ڦيري ڇڏيو. صرف ايترو جو نه بلڪه محرومي ڪيڏي ٿي، قرآن پڙهي ڪري وري ڀلي وڃڻو. قرآن مجيد قيامت واري ڏينهن اچيندو اني سفارش ڪندو، فانه ياتي يوم القيامة شفيعا لاصحابه، جيڪو قرآن جا اصحاب آهن، قرآن جي تلاوت ڪين ٿا، قرآن کي جنهن سيني سين لڳايو آهي، قرآن جي مطابق زندگي گذارين ٿا، قرآن انهي لاء ڪري شفاعت ڪندو، سفارش ڪندو. قرآن مجيد جون اموڪ سورون انهن جي اموڪ الڳ الڳ فضيلت آهي. صرف سورة بقره نهاريون، آپ صلي الله عليه وسلم فرمايو، ٻه سورون جيڪو سر شبز سر سبز ۽ شاداب ۽ انهي جي تلاوت ڪيو. اهو سورون سورة بقره ۽ سورة آل عمران. ان جي تلاوت ڪيو، حڪم آيو تلاوت ڪيو. ويچارا ڪئي قرآن اڙ پڙهيل آهن، ان جلدي پڙهي سگهين ٿا، پر صبح جو موقعو جو نٿو ملي. خير کيتر جو ڪم، ڪو مال جو ڪم، دنيا جو ڪم رهيو، پر 24 ڪلاڪ ۾ ٿورو گهڻو ته ٽائيم ملي سگهي ٿو. ٿورو گهڻو ٽائيم. قرآن مجيد جي تلاوت لاء انهي هڪڙا اهڙا آهين جيڪو بغير ڪنهن جنهن کي بلا نانگا چواجي، بغير سستي ڪاهلي جي قائمي قرآن مجيد جي تلاوت ڪئي ويندا، اهڙا ماڻهو موجود آهن. الله جو ٻانهو هڪڙو ڀيرو ٿيو، قرآن مجيد جي ڳالهه هلئي، تير چيائين ته مون زندگيء ۾ 700 دفعا قرآن مجيد جي تلاوت مڪمل ڪئي آهي. ڪيڏو خوش نصيب هوندو. 700 ڦيرا ته هي ان مڻي چيو ته هي قائمي قرآن پڙهي ٿي پيو اهو. جهر موقعو ملي تهر قرآن جي تلاوت تلاوت تلاوت. ڪيڏو خوش نصيب چواجي جنهن جو پورو تعلق قرآن سين ٿي ويو. سور بقره قيامت واري ڏينهن، قيامت واري ڏينهن پاڻ کي ضرورت پوندي نه اتي. مال جي ضرورت پوندي. ڪيو مال؟ اعمال. خالي مال کان اڳيان ا لڳايو اعمال ٿي ويندو. ان اعمال جي نيڪين جي ضرورت پوندي. ڪير اتي پڇا ڪندو؟ اتي ڪير ڌڻي ٿيندو پنهنجو قيامت واري ڏينهن؟ پاڻ گراس جهٽ ٿي ويندا. ته. طاقتون جهٽ ٿي وينديون، قوتون جهٽ ٿي وينديون، گاديون جهٽ ٿي وينديون. راڄ وڏيري جو راڄ نه هوندو، اتي ويچارا ٿي رهنداسون. ته سور بقره ۽ سور آل عمران اچي ڪري ڇانء ڪنديون آهي. وڏر بنجي ڪري يا هڪڙا پکي اچي پک تهس ڇانء ڪيئندا. اهڙا پکي بنجي ڪري، بادل بنجي ڪري اهي سورون، سور بقره ۽ آل عمران، انهي تي ڇانء ڪنديون جيڪو انهي جي تلاوت ڪيئندا. ڀلا قيامت واري ڏينهن پاڪرو ڪاڙهي ۾ بيهڻ پسند ڪيون يا سور بقره ۽ سور آل عمران جي تلاوت ڪري پنڊ جو ڇانئي ۾ حصو ڳني ڳنو. ايترو جو نه، پان کي اهڙو نوين ٿي لڳي ٿي ڳالهه، پر آهي حقيقت. قرآن مجيد جي اندر سور بقره، سور بقره جي اندر هڪڙي آيت، ان آيت کي آيت الڪرسي چئي ۾ اچي ٿو. سڄي سور بقره جي باري ۾ الله جي نبي فرمائي ته ان جي تلاوت برڪت آهي، ڇڏڻ حسرت آهي. آيت الڪرسي جنهن جي وڏي فضيلت آهي، اها صبح پڙهو، سانجهي پڙهو، هر نماز پٺيان پڙهو، سدائين ان جي تلاوت ڪيو، ان ۾ الله جي هڪڙائي آهي. آيت الڪرسي ۾ قيامت واري ڏينهن ميدان محشر ۾ الله تعالي ان آيت کي زبان اکي مڙي ڏئي ڏيندو. يا ته نوين ٿئي. جي هي ته ميان جي اڄ ته وري لٺ کڻي چئي پيو چئي. آيتين جون اکيون هونديون ۽ آيتين جي زبان هوندي. الله وٽ ڪوئي مشڪل ناهي. الله وٽ هر چيز ڪن فيڪون، قائم قدرت جو قانون، الله جي حڪمن جي مطابق. سوره بقره تنهنجي آيت، آيت الڪرسي، ميدان محشر ۾ اچيندي، اکي هونديون ڏسي لائيندي، جنهن جنهن انهي جي ان آيت جي تلاوت کي سڃڻي ڪري ان وٽ زبان هوندي، سفارش ڪندي آهي هي آيت، اي الله هن جي آئون سفارش ڪيان هي جنت ۾ ويا کپين. برڪت ڪيڏي آهي برڪت. نه الله پانجهڙين تي وڏو احسان ڪيائين پان کي هڪڙو آفر ڏنائين. نه پان آفر ۾ ته ڪڏهن چڪ ڪئي هونج نه. آفر وي هو پهرين پان قبول ڪيو ٿا. وڏو هڪڙو آفر آهي. قرآن مجيد جي تلاوت لا. پڙهي ۾ هڪڙي ننڍڙي سور آهي جنهن کي قل هو الله احد چوندا. تري ڦيرا جيڪو سورة قل هو الله احد پڙهي وڃي ٿو لڳاتار ثواب سڄي قرآن مجيد جي تلاوت جو ثواب ملي ٿو. هاڻي حساب ڪري سگهو ٿا جي ڪيترا ان ۾ حرف آهن نه هڪڙي حرف کي ڏوس ۽ پان گهڻا ڪيون ته ڪيتريون نيڪيون ٿيون. اهي نيڪيون ته اڃا هڪڙو انسان پاڻي جو گلاس في نه لاء ته اس ۾ ٻيو سامهون آرام سين قل هو الله احد جي تلاوت ڪري سگهي ٿو. ويهي ويسائي کئي هڪڙو منٽ لڳو نه لڳو سورة قل هو الله احد تنهن جي تلاوت ٿي وئي. تري ڦيرا تلاوت ڪئي سڄو قرآن مجيد تنهن جو ثواب ملي ٿو. قيامت وارو ڏينهن هوندو. منظر پڻ عجيب هوندو. ڏک ڀريو منظر هوندو. اچيندو حڪم ٿيندو. ۽ حديث جي باري ۾ ته پوء وري جنهن کي ذرا کن ڳالهه نه وڻي، هو چئي ضعيف هي. هڪڙا اهڙا انسان هوندا، جنهن جو سر مبارڪ تنهن مٿي تاج هوندو. تاج قيامت واري ڏينهن. نه جنهن کي قيامت واري ڏينهن تاج مليو، ان کي ايوارڊ مليو، پرسڪار مليو، جنت جي سٽي ملي وئي. تاج هوندو هن مٿي تي. ڪهڙو تاج؟ اهو تاج جنهن جي روشني سج جي روشنيء کان وڌاري هوندي آ. اتي سج ته هي سج نه هوندو. نفسي نفسي جو عالم هوندو. پڻ روشني ان جي مٿي تي سج جي روشنيء کان وڌاري هوندي ۽ هيرا جواهرات پڻ قيمتي هوندا. ٻيا پڻ ان جي آڙ تي روشني ڏسندا. هيء چوندو، هي منهنجو ڪيو عمل آهي، جنهن جي ڪري هيڏو مون کي الله جي طرفان تحفو مليو، نعمت ملئي. آواز اچيندو، هي تو جو صرف اي عمل آهي، جي تو جي ٻچلي کي تو قرآن لاء ڪري وقف ڪئي. هي اهو مائتر هوندو، جنهن جا ٻچا قرآن پڙهيا ۽ قرآن جي مطابق عمل ڪيو. پوء ائين نه جي قرآن پڙهي نه ڌڌ ڪئين پيا، قرآن پڙهي وساري ڇڏيائون، قرآن پڙهي ابتا سبتا ڌنڌا ڪيائون، قرآن پڙهي نه مرڳو قرآن جي خلاف يا هو نه. پاڻ وٽ چون ٿا نه چي هي ته قرآن پڙهيل آهي پر قرآن کي سمجهي ٿو؟ قرآن کي ڪڏهن سمجهيو آهي؟ قرآن جي ڪڏهن ڳالهه ڪنهن جي يار هي ته قرآن پڙهيل آهي ها مڃي نٿو. قرآن کي وساري ڇڏائين، قرآن جي ورود هليو آهي، ان کي ڪهڙي خبر قرآن آهي ڪهڙو. حڪم ٿيندو آهي جنت ۾ خوشخبري ملندي ان قرآن دنيا ۾ مومنين کي يبشر المؤمنين مومنين کي خوشخبري ان بشارت قرآن ڏي ٿو. قرآن جيڪو تلاوت ڪري ٿو حڪم ٿيندو، اي قرآن جا قاري! تون جنت جي درجين تي چڙهه، پڳٺين تي چڙهه، چڙهندو وڃ، چڙهندو وڃ، چڙهندو وڃ، چڙهندو وڃ. يقال لصاحب القرآن ارقي، چڙهندو وڃ، ورتل ڪما ڪنت ترتل في الدنيا فان منزلتک آخر آية تقرؤها. في الدنيا، دنيا ۾ ڇيلي، جنهن آيت تي تنهنجي تلاوت پوري ٿئي، ايترو تون مٿي چڙهه، مٿي چڙهه، مٿي چڙهه، مٿي چڙهه. جنت جا در تمام درجا بلند اهي، انهي بلند درجي تي تون وڃ، تنهنجي تلاوت جيتري بلند هوندي، ايترو تنهنجو مقام بلند آهي. جيتري تنهنجي تلاوت اوچي، ايترو تنهنجو ٺڪاڻو پڻ اوچو آهي. اچ قرآن مجيد جي تلاوت ڪري جنت ۾ اعليٰ مقام حاصل ڪر. قرآن مجيد تنهن کي پاڻ هڪڙو لمون درجو ڏئي ڏنو آهي. لمون درجو نه ڏيواجي. بلڪه قرآن مجيد تنهن سين پنهنجي زندگيء جو وڏو تعلق ۽ ربط کپي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جنهن عمر ۾ آيا ته اسلام ۾ قرآن مجيد نازل ٿيو پئي ان ياد پئي ڪئي، نازل ٿيو پئي ياد پئي ڪيو، سمجهيا پئي، انهن جي ته ٻولي عربي هئي، آسان هو، پڻ پاڻ ڪري ماڙهو محنتون ايڏيون ڪيون هيون، جي پمفليٽ تيار ڪيون هيون، گجراتيء ۾ ترجما، اردوء ۾ ترجما، آء جيڪو جنھن زبان جو آهي، ان زبان ۾ ترجمو انهي تي پڄائي ڇڏيو هيون، پر هان جيڪڏهن پاڻ تلاوت نٿا ڪيون ته ان ۾ نصيب پنهنجو ڦريل آهي ڪا انهي جو؟ نه ان ۾ بدبخت. اهو ناهي نصيب جا ڦريل پان رهياسون جيڪو تلاوت جي نٿا ڪيون. جمعي جو ڏينهن سورة ڪهف تنهن جي تلاوت جي فضيلت آ وئي آهي. هن جمعي وٽان اڳلي جمعي سوڌيو نور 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 هن لاء وسندو. سورة ڪهف جي جيڪو تلاوت ڪري ٿو ڪهف 15 سيپاري وٽان چالو ٿي ٿي پوء سورهون پڙ شروعات جو انهي جو رهيو. وڏي فضيلت آهي نه الله جي ڪلام جي. قرآن مجيد جي وڏي فضيلت آهي. شفا پڻ ئي، هدايت پڻ ئي، بشارت پڻ ئي، الله جو پيغام پڻ ئي پيو اچي. قرآن مجيد، قرآن مجيد. قرآن مجيد جي تعليم ضروري، ضروري نه ضروري. تعليم آهي ته پاڻ الله کي سڃڻنداسون، جي تعليم ناهي ته موبائل جو دور پاڻ کي اسلام مان تڙي ٻيڻ ڪڍي ڦڳائي ڇڏيندو. هن دور ۾ رڳو موبائل، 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 موبائل. ان موبائل ۾ اڄ قرآن مجيد پيو آهي پر پاڻ سڻڻ چاهيون ئي نٿا. قرآن مجيد جي مجلس ۾ پنهنجا اهڙا انگ پيا ڏکين جي ڪڏهن جان ڇڏي نه ڀڄون، ڪه مزا نٿي اچي، پر نماز ۾ جراور پانڊا ٺاهي اڀي آ جي نه نولي سيم جي ڪو تلاوت اچي وڃي، ٻئي سيپاري جي النگ ته اهڙي بڙترا ٿئي جي هي اڄ ڪئي هل کڻي اڀو آهي ۽ رات وري هتي هو ڍول تماشو. اچڻ وارا آيا، ساري رات نچيا، ساري رات جاڳيا. ڪفر تي پان جاڳي وڃو، ڪفر کي سڻو، ڪفر لا ڪري خرچو ڪيون، اچو اسلام کي سڻو، اسلام کي مڃو، اسلام کي آڳڙ آڻيون، اسلام سي محبت رکو. اسلام، قرآن، قرآن، قرآن. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه بلوائيء گهيري لاٿو، تلاوت پئي ڪئين، تلاوت، تلاوت، قرآن مجيد جي تلاوت، آخر پهلو سيپارو تنهن جي آخري پني تي پڳو هو، تلاوت پڻ ڪئين پئي. انٽاڻي جي. شهيد ٿيو، حملو ڪيون. تعلق قريش جو قرآن سيون، قرآن، قرآن، قرآن. پان کي ته ٻرو اچي، تانء قرآن نه پڙهون، ٻري مان اٿيون، تانء قرآن نه پڙهون، ڪير درپ وجهي جي توکي هارڊ ٿي آ وئي آهي، بائي پاس ٿئي ٿيندي، تانء ائين نه جي قرآن پڙهون، الله آساني ڪري. ڪنهن به قسم جي ڪوئي تڪليف تنهن ۾ منجهي پئون، پر ائين نه جي ان نيت سين قرآن پڙهون جي الله مون تي رحم ڪندو. الله جو نبي فرمائي ٿو ته هڪڙو انسان هي دعا پيو گهري ۽ ٻيو قرآن جي تلاوت پيو ڪري، الله ڏيندو ٻنهي کي پر قرآن جي تلاوت واري کي هن کان پڻ وڌاري ڏيندو آهي. قرآن جي تلاوت الله جو پيغام آهي نه الله جي ڳالهه سڻي جي وي. خير پان ٻاهر نڪرون. آئون جراح کن هڪڙي سئي خانه پوشي ڪئي آن، جي هو وڙهي پيا هئا نه هن کي سيڙي مٿان جراح کن گار گند ڪر لا تنهن ۾. تنهن ڀيرو چار ڄڻا گڇري ڪندا، ڳالهه سڻي لا تيار ٿيندا. هي پنهنجون جهوٽيون ڳالهيون سڻي لا ڪري ۽ وري پڇا پيا ڪيو يار هو ڳالهه اسان کي سڻايا، وارتا سڻايا، آکاڻي سڻايا، پان پن جا ڏاڏا مائتر راتين جون راتين سياري ۾ بنڊ ٻاري رڳيون وارتائون ڪندا پيا، وارتائون سڻندا پيا هئا. پوء ججهي کمان نه ججهي جيئي سي جهيڪارون پيا پا ڏيندا هئاسون. خالي وارتا وارن کي ٻئي جون وارتائون سڻندا پيا هئاسون. الله جو ڪلام سچو، الله جو پيغام برحق، الله جو پيغام لا ريب فيه، ڀلا هاڻي ان کي ڪونه ٿا سڻو؟ پنهنجا ڪيترا اهڙا گهر آهين جنهن ۾ پاڻ ڏسون ٿا ته ڪنٽينيو صبح جو قرآن جي تلاوت هلا صبح جو ٿا ڍور ڍڳو محنت مزوري کيتر کرو مڙئي پر سمهڻي نماز پٺيا ٿورو کن ٽائيم ملي هيء لائيٽ رهي لائيٽ چالو ڪئي بلف چالو ڪيو نه قرآن مجيد جو هڪڙو سيپارو جو روز پڙهياسون تان گهڻي هوئي ٿو. سورة بقره جون ڇهليون به آيتون پڙهياسون، الله جي نبيء چيو الله ڪري هي ڪافي آهن. پوء ڪئي اهڙيون سورون آهن جنهن جي فضيلت النگ النگ آهي. اهل ايمان قائمي تلاوت ڪندا هئا، قائمي رات جو تلاوت ڪندا هئا انهن سورن جي. اهي سورون ته پاڻ قرآن ۾ موجود پيون آهن. پر پنهنجي سستي، قرآن سي غفلت، قرآن سي دوري، اصل الله جي دين سي دوري رهي. قرآن سي پان جڙي وڃو، الله جي دين سي جڙي وينداسون. قرآن سي پان تعلق رکيو، الله جي دين سي تعلق ٿي ويندو. انهي قرآن سي ناتو جوڙيو، جنت سي پنهنجو ناتو جڙي ويندو. قرآن پڙهون، تلاوت ڪيون، ڀلي ويا آهيون؟ اهڙو اٽڪي اٽڪي جي پڙهنداسون ته الله جي نبي فرمايو هن کي ٻمڻو ثواب ٿيندو. ٻمڻو ثواب ان انسان کي جيڪو قرآن اهڙو اٽڪي اٽڪي منجهي منجهي پڙهي ٿو ته پان پڙهي جي ڪوشش ڪيون، تلاوت ڪيون، ٻچلين کي قرآن لاء ڪري تيار ڪيون ۽ جيڪو قرآن پڙهي چڪا آهين انهي کي رپيٽ ڪيو کپي. اکر نه ٿو اچي ڪنهن قسم جو ڪو ان ۾ حياء نه رکيو کپي ٻئي کي پڇيو کپي. قرآن مجيد. هميشه پڙهاجي ٿو، هر عمر ۾ پڙهاجي ٿو، خالي ننڍڙين ٻچين جو حق ناهي، ٻچين جي مائترين جو، ڏاڏين جو پڻ حق آهي، اهي قرآن سمجهي سگهين ٿا، پڙهي سگهين ٿا واخر دعوانا الحمدلله رب العالمين.